سلام و درود و دراہ بات گلیں راج۔ مرچی ما نشتگیں وتی پلیں باگا، پلیں دازنا، عبدالرؤف اتکا چہ گومازیا۔ مرچی ما اشتا ما پرانی پر کنیں، گوں چاہے وریں۔ گلابا پر کتا پردیسی فلم، وت و سلام چارگا انت۔ ما ہم ہمے دیوانا ساڑی انت اور اے مئے پلیں مچکدگ انت۔ او وڑے مچکدگ۔ رستم۔ رستم نادن چیا پرانی بروچی نگن۔ ایوہ۔ عادل پرانی بلوچی، بلوچ، بلوچ۔ جتا پیریا مئے باگا، سبحان۔ او کن جا۔ او اڑے وطن۔ آ دندواں، دندو۔ دندواں گندے لیبایاں۔ ایشی اشاں وطن۔ وطن یا کپن ہمیشی وطن۔ آ، اڑے وطن۔ ایشی وجہ پرانی اشکر تیار ہے کلمپوگ سرا بھائی۔ اولی پرانی کلمپوگ سرا تیار بھی چر کامیاب ہے۔ برے نو، ہاں، نو برے سالونکا، سالونکی بانوری۔ سالونکا برے کورگاں، سالونکا برے کورگاں۔ سالونک، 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 ایوہ۔ حاضر من الزین، مرحبا یا شیخ۔ ایوہ۔ اے بھئی چائے میں چا، چا، بھئی سیاچا دودھ پتی رندا پھر بھی۔ سالونکا ہمشیں رستم جان کشگیں۔ ارے ما چارے میں سالونک چطوری۔ ایوہ۔ آہا، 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 آہا۔ سالونک، سالونک۔ مغربی نی تہاریں۔ سالونک، سالونک تیار بوتا ٹائٹ۔ اوکے، ہاں۔ ایشی اپنا مکمل پدا صاف کنا نا۔ شوق، شوق پدا رندا شمارا اور پیشی دار۔ سالونک۔ میں بسکٹ تیار ہیں۔ اوہو، صاف نکتہ رستم۔ صاف نکتہ یوٹیوب مردم دلا کارا چا چو گرمی، چو گرمی، چو گرمی، چو دودھ دے گی مزہ۔ آہا۔ چے شو عبدالرؤف؟ شو اخبارک؟ الحمدللہ۔ عربی چے گوشنتی؟ عربی گوشنتی؟ ہاں۔ ہاں، گپتی؟ خبز۔ خبز۔ خبز مال بلوشی۔ رمل۔ ہاں؟ مال رمال، صح کلام، صح کلام۔ اے، انت مواطن فی ماشاءاللہ۔ عبد السلام۔ ہلا شباب، اے شباب۔ پیالہ ما 1900 پیالہ۔ اے پیرکانی دورے، ہاں۔ پیالہ بھئی، پیالہ۔ ایشا ورے دگہ تامی مان نہیں۔ ہاں؟ اے پیالہ بلوچستان تیار بی۔ آ کہ نویریت اے پیالہ بلوچستان کجا پاکستان ہے، ہما گڑے گا۔ ہاں؟ اڈیں ڈوکے گا۔ ہاں بھئی، چون نہ گوشے کہ اڈ سرا تیار باں۔ ڈوکے۔ ہاں، بلے۔ شر بلکے گا۔ بھئی، ایشی چاہ اور پرانی بھی چل گئے، بل پرانی نیم شتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ چاہ ڈوکی تیار ہے۔ نعیم جان تو چون ہے قربان ہے نعیم جان؟ اللہ ترا وش بکنات۔ دگہ دیوان نوکیں مردم نوید جانی۔ اوہ، نویدی۔ مردم ایر کن ذرا۔ او منا پدا ہمشی ادا تام والا آیا۔ نوید ہے کہ بیا۔ بیا نوید۔ نوید جان بلے بچکی گندا نوید۔ واہ، اڑے نوید سبزو۔ مردم انچو حیران بشی، نویدی، نویدی۔ ایشی شما نو بزان اے گلابو کن گلابو۔